وزارد ده هوله جود دولك يجرين تجمهورية الصومال لنا يدك سيموس ما يصير تطبعتهم قيس صهرو دكان دول دولتات يد وزارد قيس كستوى الرئيس يسجد على عبده قاضي لها وبلاشة كل جود دكان اللوج جيس النبضة قيس كستنا سيسي ملكية الجور جدولها دول كان يجريها وزارد بحساب ملكية قيس كلاسي وحكور بحياة قسم كحين واحد دولك وزارد ده هوله جود دولك يجرين تجمهورية الصومال لنا إنشير سكرية عبد الله عمر قابتن شكرنا واحد ويا قابتن ده خلاص الرئي ويها لو ويا تطبعات الجري على صار رنيت تطبعات الكويس بها هاي كل والبو حلسي والله نسي جري تشين كذا أو لابو قلعة سوبيدي سي مطبخي سي يتهنج جيبيا هي على صار الرئي لما أنتوا لنا ويا وتطبعات الكويس أيها من صوت الجي وأنا ماشي أروح البدر له دنا عكلان روك لجر الكويس كان يدورد والحيد وح كور بحيه وزير كحينك وزارد ده وله جود مدن محمود ورسمة شامع وحنا هذا اللي يسي كم دها ويا ميت كم دا حرومها لكي دولت دول حيد وزارد ده وله جود لكي جريان تو يدو جودين يسوى شبيت كده دستور جا وحيوح السعران تهاي هنتي ده مجرد ده يدل كتمريد سومال لان قبل ده كتمريد سومال لان ملك استوي كي يعلان مجرد ده هرجيسة وحكوا الله هنتي فربضن أو مجرد ها ويدولت دول هذا حي هنتي ده ودمان توت كتير جوان كده وزارد ده وله جود هل كانوا سومالي سكوت وحويان دول بلاران وكيا للشعب كا مجرد هرجيسة waxay wasaaradda hawlaha gudoonka ee gureynta ka fulisay maalmihii ugu dambeeyay hawlgal ballaaran oo lagu baneynayo bartan iyadoo ay deganaayeen muwaadiniinta dalka jamhuuriyadda Soomaaliland u dhashay oo tan intii jamhuuriyaddu jirtay ay deganaayeen muwaadiniinta oo dawladooda u hayay dawladoodu ay ku ilaalinaysay kigana warhaysay kadib waxa u baahatay xukuumadda si looga fuliyo mashaariic horumarineed oo lagu kordhinayo dhismayaasha dawladda iyo dhismayaasha qaranka muwaadiniinta halkan deganayd si wanaagsan aya looga raray kadib markii loo soo helay wasaaradda hawlaha guud ay u soo heshay dhulka danta guud ee qayb ka mid ah oo qof kasta la siiyo dhul isla markaasna aan laga hadin ee looga fuliyay mashruuc dhismayaala oo qof kasta lagu wareejiyay mufsaax iyo fure guri ka kooban 200 suuliyi iyo madbaxi oo ka samaysan jiingad isla markaana ay ka noqonayaan mulkiile ayagu leeyihiin shalay inay halkan ku deganaayeen sid ku meel gaar ama temporary